كبران سمعتنا كسارت الجي أتو برهد الساخر كبايك ألين من البطن أي ساعتات في الليز اللو دكي سخوون زخوني خوينو اسكا قرب زعبازي لمكني خزرب زقني مرة خبي بزحان زرع أخمون سمعكمون كي تقوار قبل علي قازت إنيا دس أينا عمان إياسو أسل ناس توس دس قمتي بقلة قلة لوخات ويم دقف لك دف توس دي عصيا في زخوني فتني ناي تروريزم آني بوغني كخنن ألوو عزول ودسب نزداليو بارتي ويم سرعات كدقف ناتو مسليو يخونن بار عبلع الحووخا حق متحس كي تقبار موساد قن بخل دلاي فتحي خوني دقفتي خنوز اللوم يزبل اتوم نازي حماع تقبار اسزيد وعالي مسلوم خون بخمز كي تقبار زين منقسي زن ادسرح زسرح زلو يمسلوم بانصارو نتي هزبي ابعف دقام عصو زلو بيتي قرحنتي ناي يقدف اسارة رحا احنا بلز نبرز الله دفئهم ابزي حسو ناي مرت ام ناي ريتاليشن سقومتن خوست جدفا فقوز اللو امز مسلو اتي منقسي نزخم دا امسل حماع تقبارات كخننا اللو يبل دمت ايرترا نعماني الياسو بزن كمزي امز امسلو هسانات تسفع ويسو سرحو نخي بكر نا اتابعكو اجوها نحناو مسانا مساها اللونا يبل اسكي ازيز استقبر سقومت مال باس ما قاشانا انت ميتيو اسقع زميت رئيت اخوم ازيز استقبر ازي بخميت ايو دقفت اخونو تقاومتي كولاس 902-494-2487 902-494-2487 88.1 CKD was a fair trial. Still, we are waiting at Berhe Desta. We have tried True Friends also to call him. He's not responding. Anyway, it's open mic now. If you want to talk about the evil act that occurred on our friend and our comrade journalist, Amani Eliasu, in UK, please call us. How do you see it? Is it fair? The action that been taken by supporters of the government, if they are, and what can we do? How do we retaliate against this kind of act? Call us at 902-494-2487. Open mic, kufut mic is only G. قاشنا ثلاثة مثلا إسكي إتا نيشتزل على الكوحة التو بزعبا أبلع الأماني الإياسو زتفت سمي أكتنا توريزم كبلو خيلي رئيتهم بزعبا زي انتايو إتمن قيستخي انتايك سقومت غوصل على اللو أبلع لزون كم زي أملو أمسل سبات انتا زي اللو نحنا أخا خمدك أخا قرمتن أو كم زي أمسل وخنصات كون كم بصح كل ناسي بخمي عانيهنا نمل سلوم Call us at 902-494-2487. Thank you. Hello. 88.1 CKD. Susha, at over here, just study, huh? No. I'm Rahel Kavankuzari. Merhaba, Rahel. I'm Rahel Kavankuzari. I'm Rahel Kavankuzari. I'm Rahel Kavankuzari. I'm Rahel Kavankuzari. I'm Rahel هو أسكر إيتا خابنا إزي توسيدو ذلو سقومتي أبو العلي أماني الياسو صباح نقهون نم نفسه كف إرتراوي بحلف بحلفي أمي دازر كب كبكات نكم مخانو زي تراتري زخون أسب بناتو إمنت أبقى حزب ولو ودبي أبقى حزب ولو بارتي كساتة فغيليو جن حقيت عيسون حقي أبيدو وسيدو أبل علي بصوتو أحواتو كم ذا مثلا كيك تكبر كفتسن كله نحنا بخمين ريو نسرع عادك انتايم الأختن لنا حلالي في مسلكي مجدلو تعطو قو يا درايل هاراي حق خالقة خلو دي لألنا حقي لألنا حق دينا نكالس لنا أب عد حقي ذلو بوتاس لزمتنا كل نجر بحق دليو بيت كا بزخون حقي بيت كا أتخاف جبرو حتى جبرو هيدخلنا بحق تراحات
ኣብ ሕጊ ጥራይ ካስ ምስኮስ ኣለካ እዚ ናይ ኣማኒኤል መጥቃዕቲ ብዕለት 26 ኖቨምበር ኣብ ለንደን ዝተገብረ ሓደ ናይ ድኻም ምርኣያ ናይ ድኻም ናይ ሕማቓት ዓይነት ስጉምቲ ኣዋሳስዳ እዩ ተወሲሉ ዝንቃቅሖ በፅሒፍካ ገለ በፅሒፍካ ምድርባይ ስቁልካ እዩ ዓቕሊ ፅበት እዩ በቲ ሓደ ሕጂ እዚ ዓቕሊ ፅበት ስጉምቲ ናይ እዚ ኣብ ዳርጋ ኣፋሴት መፅደፊ ኣብ ዕንወት ዘሎ መንግስቲ ከምዚ ዓይነት ነገር ክወስድ ትፅበዮ ነገር ኢካ ናይ ሕማቓት ስጉምቲ እንድዩ ግን እቲ ዝገርመካ ነገር እዚኦም ዝወሰድዎ እቶም ነዚ ንስራሕ ዝሰርሑ እዚ ስኢሎም ከምዚ እንታይ ዝበሃል ዓሻስ ውሃውሃ ተበልዎ ለብታሽም መስሎ ከም ዝበሃል ከምኡ ዓይነት እዮም ገይሮም ኖ እዚ ወላቶም ህግደፍ እውን ስኢሎም ግበርዎ ኢሉ መሲልዎም እምበር ዝፈልጠሎም ከማ ንብለን ህግደፍ ሲ ከምዚ ገይሮም ሞሳ ዝረኽብሉ ይኮኑ ኖ ሞሳ ዝህብ ኣይኮነን ህግደፍ ስ ኢሎም እዮም ከምኡ ናይ ዓሻታት ስጉምቲ እዮም ወሲዶም እቲ እቲ ዘሐጉሰካ ግን ኣብ ዝኾነ ስጉምቲ ኣብ ዝኾነ ዝውሰድ ከምዚ ዓይነት ተበግሶታት ዋላ ከምዚ ዓይነት መጥቃዕትታት እቲ ዘሐጉሰካ ነገር ሓደ ነገር ግን ንዓና ብፖዚቲቭ ፀሊምና ኩሉ ተቓላሳይ ናይ ፍትሒ ብሓንሳብ ኩሉ ዝደገ ዘሎ የኣክል ዝብል ዘሎ ማስ ሞቭመንት ነዚ እውን ብሓንሳብ ደው ኢሉ እንተሪእካዮ ኣብዚ ሶሻል ሚድያ ተፀሊሉ እዩ ዘሎ ኩሉ ንሕና ዊስታንድ ዊዝ ኣማኒኤል ገለ ድራዮም ዝብል ዘሎ እዚ ከዓኒ ልክ እቲ ሪያክሽን እዚ ትሕዚ ዘሐጉሰካ እቲያ ስጉምቲ ሲ ካልእ ብኣንጻር ውስጥ ንዓና መጥቀሚት ኮይና ኩላህና ንሓደ ደላይ ፍትሒ እንተተጠንኪፉ ኩላህና ብሓንሳብ ሰሚርና ንኩላህና ስለ ዝትንትፍ ዘሎ በቃ ኩላህና ብሓንሳብ ተሲኢና ኖ ዓገብ ንብላ ንዘይ ሕጋዊ ጋብራ ዓገብ ንዘይ ሕጋዊ ኣሰራርሓ ንብላ ኣለና እጂ እዚ ከዓ እቲ ፅቡቅ ውፅኢቱ ንሪኦ ዘለና ኢና ኣሕቢርና መሊሱ ንፀላ ኢና ብሓንሳብ ኮይና ደው ከም ንብል እዚ ቆሎጦ ጥቆ ገዲፍካ ብሓንሳብ ደው ከም ንብል እዚ ከዓ ፅኑዕ መርኣያ ናይ ዝተወስደ ስጉምቲ እዩ ንሳቶም ንክፉ ኢሎም ገይሮሞ ንዓና ግን መርቢሕ ኢና ኮይኑ ኩሉ ሰብ ትሪኦ ኣለካ ኣብዚ ተተከታተሉ ኣለካ ኩለን ውድባት ኹና ማሕበራት ኹና ምጥርናፋት ኹና ናይ ኣክል ባይቶታት ኹና ኩለን ናይ ደገፍ መልእኽቲ ምስኡ ደው ከም ንብል ነቲ ፍፃሜ ኮኒንናዮ ማለት እዩ ኮኒንዎ ኩሉ ሰብ ኩሉ ደላይ ፍትሒ ይኹንን ኣሎ ስለዚ እዚ ከዓ እቲ ውፅኢት እቲ መምዘኒና ኣበይ ኣለዎ ደላይ ፍትሒ እንተልካ ሕጂ እዚ እቲ ምርኣይ እቲ መስመር ሕጂ ከሲ ንዓቶም ንውኢሎም ዝገበርዎስ ንዓናት መክሰብ ውፅኢቱ ካርዮሞ እዚ እዩ እዚ ኣማንተንክፍ ሓደ ደላይ ፍትሒ ተተንኪቡ ኩላህና ከም ንትስኻ ርዮሞ ናይ ኩላህና ማዕረንቲ ዩ ከዓ ናይ ኣማኒኤል ናይ ኣማኒኤል ቃዕሖ ምድርባይ ብዝኾነ ነገር ናይ ኣማኒኤል ዋላ ፀርፊ ድያገለትኹን ንሓደ ደላይ ፍትሒ ተተጊራ ኩላህና ብሓንሳብ ተተንኪብና ከም ዘለና ስለዝፈለጥና ኩላህና ብሓንሳብ ኮይና ደው ኢልና ስለዚ ሕጂ እውን ናይ ዘረብሕ ናይ ሰነፋት ስጉምቲ እዩ ናይ ሰነፋት ኢልና ጥራይ ንሕለፎ እንታይ ዘይርዳእኒ ነገር ኣሎ ምናልባት ከተብርያ ትክእልቲ ኮንኪ እዚ ስጉምቲ እዚ ነቲ ስርዓት ደመጉስ ኣይኮነን እንፋክቲ ነቲ ንዕኦም ፀሊእዎም በቲ ዝስርሑ ኣሰራርሓ ኣብ ሕጊ ፍትሕን ዘይተመርኮሰ ኣብ ኤርትራ ስርዓት ተካይድዎ ዘለዉ ኣብ ኣፍ ደገ ማዕፆ እዩ ዘሎ እዚ ከም ዝኣመሰለ ሕማቅ ተጋባት ክግበር ከሎ ነቲ ገንፊሉ ዘሎ ሰብ መሊስካ ኢ ክተላዕሎ ኣብ ሓርጭ ወይ ቋቆሖ ጌርካ ምድርባይጠ ይኮነ ኣብ ካልእ ማህረምደ መቕሰልቶም ክበፅሕ ክኣል ዩ ካብዝንላዓል ህዝቢ ገንፊሉ እቲ መንግስቲ ነዚኦም ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት ነዚ ግብሪ እከይ ዝፈፀሙ ክኩንኖም ኣይሰምዓኩን ክኩንኖም ዶ ዝግብኦ ነይሩ ይመስለኪ እንተ ደኣ ናይ ብሓቂ ስርዓት ሃልዮ ኮይኑ እዚሞ ኣብቲ ዘየለ ሕጊ እንዲናና ሕጊ ደክሉ ገለና ዘለና ከመይ ገይሩ ንሱ ክኩንኖም ኣይንፅበን ኢና እንተክኢሎም ወይ ከማ እዮም ካ ዝገብሩ ዘለዉ እዚ መቐፀልካ ናይ ትክሉ ኣብ ሜድያ ንዝተፈላለየ ንዝረኣዩ ሰባት ንዝሰርሑ ሰባት ተቃለሲ ሰባት ዓይኒ ዝኮኑ ሰባት መጥቃዕቲ ብዘረባ ብዘይገበርዎ ታሪክ ምዝንባል ፖለቲካል ታይ ዝበሃል ክሪቲሲዝም እንዳገበሩ ወላ ናይ እንታይ ዝበሃል መጥቃዕትታት ክፍፅሙ ንርኢ ኣለና ኖ በብእዋኑ ንዝመፀት ነገር
كم من دعوري مذكروا زد ما أكالي ولا حنت أشمين كنن ولا حنت استفليكون من الوقت أنا هم قمتي كمان بزح قمتهم هجرفونا جها جها زبروا مثلاً سويلهم زيهم كل عصر غبرونا يكل عصر حين صريحهم كنتي عبيت أشمين كنن نعان دلية فتحين ولا تنت أنا عن دلية فتحي تنت عينو هنا فركن زي بلو إناري نمبر عماني تقولي تهري ما تكون نفسه فكله خن تخلقه لي سبقيرو إن تمتكعتون كل كيفو ببلحت قديمو ريو كل كيفو على جسلو عجي قديمو ولا هنتي عماني تقولي وين يكون نعين ولا تنت عين ما دلية فتحي كي تنتفدين زي مرأي ويلهم كانوا لنا نحنا بحجينا دلية فتحي كل جزء حق تمركز حقينا نزلنا مش حق تمركزنا عتزد لنا نقر من دبرينا مالكي right. بحقينا نتحزم برقى الزفلة زلنا كانت نصوم نقاحون يوم حريد وصوت وكو نعن ساتم قوتو حقبروخ إلهم سي نحنا ونقوها مخن قبرنا خليما تدعى بهما دراواي متي جين إذي كون نفتحي نسغل كاناي نحن معاتي نحنا بحسابي نعس عرم زلنا نحنا بغالتي نعس عرم زلنا إذي نحن قبر زلنا بر كنت نسوم جبروس إبنا إب دلائف تحوين ما يعمخن قبونك بر خلو هين حدا إذي ما تودبه تخوين جلس تخوين لأن نحد حلكا نيرتراوين من نقاط اللي تتشمو مخامو جين أين من نعوتنينا نحنا we stand together in إلنا we stand with أماني لبنا لذي بحقها نقول نقر كنو كتوينا نتي زي حقا ونقر كان بحق خمسارينا شوفي زفلك لذي حجيس إذينا نحدنا هن كم تشمو أبقى لك تونا بليم عبي سرح حق حزنا نخيدا لنا أبتع عبي سرحنا أبتي ماس موفمنتي أبتل بازنو بو غيرنا نكلو ترايدونو بلو زي ناشتو ناشتو نقرات نقول نقدفا بلكا بزح زد ليلن تحادي خمس زبال كوغين دقاقي مين زح قوسني كلو دلاي فتحي نس أماني الدوم بالوغين زي نايبا تعمي زح قوس نقري Alright, thank you very much, Rahel. Thank you. Call us. 88.1 Sikeli. Hello, Mankabil. Marhaba, Nas Kamal. Marhaba, Kamal. Kamay. Salam, salam. Kamay, kan yakum salam na kullu. Kullu aman. Kullu aman, Kamayla. Dobbo. أنا وين قال رأيته أبزنا إيراهيل كو سخدل يلغو هو دحر سلامتا حبتنا إيراهيل انتا تولد الله بحق غيرنا حنا كاتاتو لو كنك إلال لنا مخنيات فسي إتمثل وو غير كاخاونا في قبو كتبت ساعتق إيه ليزو الله حجي أبزي كنت بروز قبو أمنا تبتات هلو قدام أي نقر زي إتي سرعات سي انتا تقومتي واسر نزبن أنا كله نصوص وفرز الله بدأت سلزقونة ويتت أو أتات أبرئسة قام تسلزقونة ببعلهم تبقسهم تقبر وإيقر الكون كحلف الزلو أيكونا مغنيات وزي متفبقات أنت أرحقيه بزعبان أماني النحر كوينو أماني الياسو غازيتين يعي مثلنا غازيتين يعلو ناي زينات كالالو عدي إنجليز بحق زي التفلتايو سلازي أبرسي أقول سكوم تاتكو السود كله والسوين بحقه من قد دي غيرو الحق غرب كثيرا له ثم تقاوم تزلوخ أبزو حقو زولهم إذا أنا مجمري قزيز قبرت الله بعد إنجليز أكونا ولا أنا مارتين بلاو سوين كوم غيرو ما بعد إنجليز سلازي موسوخة من حدا زمدنا فتير كامس مارتين بلاو تماسا سالي قتل كوم زلو بحقه من قد دي غير كامل كتتالن ثم تقاوم تي بحيل خدوف قلو زلو قداي خون الله إذا عادي إتغال عيقين نتسرعات نخو نخي دقفو مسلومي وزبل مسلوم خون نخي إلي قن إتسرعات قبنين ناس لزغون أساتهم ناي قبن حقستي ويناي قبن أو فرتس لزغونو بغلي الكحلوفو يوبلو من أبتي سقوم تدوزلك سقوم تي كتملس كتقلع لك تتغام حيل اندهر دعبي إيك هارمو غينام حنسى أم كمال مين يحب لنا تعال الله هلو أنا نازي باشاي باشاي حنسى تبين كمال الله الميحة كما يتعول أوكي قويت كمال سلازي أبر إسخاد ما سكمت خوصات كله نحايل سكمتي مثل كي أختك لغن سلازي خابول كسب جميل كحساب وكوبات سبات انتد أخوينهم
قمت خن وصلون كن كألا لنا بديهو تتواعي لنا لذي ناي سقمت موساد ملس محاوين كألا له أبري سي نتا حيلة تاسي تغلط كمون تحركون كا هاي ناج أدلاي أمكو زربا إزلوه هلو ناج أمكو زربا إزلوه اوكي قامت هي لا تروح كدولا لو تقبل لها اكيد لو اوكي سلاجن تاع مالته بسرعه بكون غير كا مدبات كاوتش انا قلت ساعه زي وين تاع متصاوب هذا لو كنت تقول لك ولا نحن عبد زلنا يا بوتاتكو بدو قلت ساعه مستم دقفتنا اي سرعه مالته تجينا وين حيالات كله حد كو تداغيمهم مال الدغومي دقافينا اي سرعه دلو لازم نتي تماما سالس قمت بحقاوي ويا ابن بصح ما تقول له ها تكال خلك تقال لك مغنياتو بزي نحنا وين بدون صراحه بدايات الله زعبازي فيستيفال ابتنا اوكلاند بتخرج تاع الكاتوليك خص غبروا له زنوبر انت اخوينو ابريتش مونت سيتي هول غبروا زنوبرو ا فيستيفال غبروا له خيتكا ام منجد مع تاوي كم زين ايدال استغبر تاع اخوينو تنا ارترا كونسولار كتشول زغاله كتشاله سلامه وتشلس زكايد له زنبره بسم كوميونيتي ارتراوي انت وايدو كاب ستيت اوف كاليفورنيا تو هيوم زنبره ريكوجنيشن سحبو انت غيري لذلك تي مالاتي تي بسرعه كنقالو سزغب انا بسرعه كنقالو سلنا تي اب شوتنا خورت كله دما نتمتك عادي انصارو سغم تتاكلو تسكن كلال ما يغلى ثانك يو كمال حوي باشا لبدحيخه أتو ناز أنا وتي اللي هو مهنيات رقيب لكم مسوي باشايدها هو صح أذكر إيتو سبا حريد حنسة أمه تشاو كمال thank you ده حن أذكر إشتهي ويري إيتو خد لنا أنا بزي كم مهورين كم أنا لسمتن هو حج هندبتي أنا مسي أمه قلت كان عدل تيب كان مهنياته هو مو لا خاندي عدل كبكاز ولا له you go ahead بس أنا إيماني الجودي أوكي بل أمريكا نقدر نسات عارف اتانا اي امانيال قداي كم كلو اب مرحبنا يبزحان وچ يازلا اب لندن غلغل سبا تليفون غرم صوي امنا عيلو مسمصو نسخان اي حمسيلو خيلو نساتم كان قوحن حرچن بس بسمصن يوم بو غرم اغچيو مو انخهر مو نا غويو مو خيلو حجزي نحنا نلو زلنا السبزي انا بو غني نخلم توم قبرت كينا ساتهم سرحنا ساتهم بارسل زي كنا نتبارتنا ساتهم نخمو يقولون كتب قفونا ساتهم قديو قن أبلعو لحد السبق حقت عيسان بزي حقي كي تقوارت قبرها أنا ساتهم قدي أي كنن سلازي نحنا أخي زمدن بتقاومتي دليت فتن حقن نزي ناي كي تقوار نزمد القفتنا يقدف أبلعو الأماني الزورة دي بخمين يريئو عاتب تحته أوكي تبو ناي مجمر يا خمي لهم كميت انهم كلهم سبط بعلن الدلاوي مس بصتاهم ودما كلهم سمعتي كميت هون لهم ناس تحسن متاو ازيو قداس زغون حتويو هذا سريو وريد دلو مالتي خمود ما بزح الرافي اللي ندق قلنا احنا خمي غيرنا انا ترجمو بوليتيكا وترجم ناتسي انتايو سمع دلو حكاي هو سمع لها طلع بوليتيكا وترجم ناتو كل جزين احنا حدا نغيرك ما تصنع كله ناتو بوليتيكا وترجم ينان هو امبر تزدغرو ساعك اللي يكبيل ولا قليل يكون بزي يقدس قمتلنا نحنا نا بوليتيكا وترجم ناتو قفلنا كانا بينهم تو خمناتي مرقز متن نا بيأكل يأكل اذا نغير زي كمي جيرو يترجمو كمي جيرو خردو دلو politically inna dharamtina haji hade of course to wasido modelo sugumti is a sign of weakness nay dhamat milkati khaniatu aqalom sila zababo terebishom sila zababo awmo bifillay dma ya akil lukom ta fiwom sila zalo gele neger ke gobrullo bizabatam zgobru otom laaqti ay gidsomni maniatu nato masarar hanusi mish do sabam khaw izna an kullahan ay gbarilla na ay maqalan bertallo nahna an banyon somne bet maset يا بس مدير يا اخوان نير ولا حتى نقدر سايكون قالوا هو غبر يقولون يوم نحن ايرتراويان بتيت كيواغوت رحنا ندلي انصارينا قدم انصارو نيرنا حجونا انصارينا مال حجونا بعدنا في مخيمات خنتنا قدمنا نبل بعلو تمتيو نحن زين قوا ذاطر نقدر تمتيو كما غيرنا خمس حلوين انكارت مغنياتو كم في لبامات حسبت زبروه
ዝኾነ ነገር ክመፅእ ከሎ ካብ ቁፅፅር ካን ላዕሊ ዝኾነ ነገር ሓንቲ ክትገብሮ ትኽእል ስለዘየለ ከመይ ጌርካ ሪኣክት ትገብር ግን ክትቆፃፀሮ ትኽእል ኢኻ ከመይ ጌርና ኢና ሪኣክት ንገብር ሕጂ እዚ ምበሃር እንታይ ኢልና ኣለና ብሓደ መንገዲ ሳይን ኦፍ ዊክነስ ኢልና ኣለና ሕመቕ ኢናታቶም እዩ ዘመልክት ኢልና ኣለና ድኽመቶም ውድቀቶም ብካልእ መንገዲ ድማ መሰጅ ኣለዎ መልእኽቲ ኢትስ ኤ ኮል ፎር ኢንተግሬትድ ኣክሽን ብተወሃደ ቃልሲ ክንካይድ ብተወሃደ ስጉምቲ ክንገብር ዝተወሃደ ምስግጋር ናይ ቃልሲ ክንገብር ይሓተና ኣሎ ካብዚ ዘለናዮ ንላዕሊ ምክንያቱ ሕጂ እንታይ ንገብር ኣለና ፋሕፋሕ ኢልና ኣለና ብዙሕ ግዜ ትካታተለኒ ትኸውን ኢኻ ብዙሕ ግዜ ኣነ ኢንተግሬትድ ቃልሲ ንካይድ የለናን ናትና ናይ ዜና ማዕከናት ካብቲ ቅድም ዓመ ምሳኻ ዝቀረብኮ እውን ጠቂሸዮ ነይረ ኣብ ብዙሕ ኣርቲክልስ ጠቂሸዮ ዝሰማዕ ኣይተረክበን ማለት እዩ ሕጂ ክሰምዑ ክንሰምዕ የድልየና ኣሎ እቶም ናይ ዜና ማዕከናት ኩላትና ካብ ኣሰና ጀሚርካ ሓደ ንሱ ናይ መንፋዓቱ እንታይ ዝበሃል እዩ ዋጋ ናይ መንፋዓቱ ረኪቡ እዚ ማለት እዩ ዝመቕፃዕቲ ንሳ ማለት እዩ ዋላ ሓንቲ ክተባባዕ ኢዶ ኣለዎ ንላዕሊ ክከይድ ኣለዎ ግን ዝጎደለ ነገር ከዓ ክዝተባህል ኣለዎ ንሱ እንታይ ስለ ዝጎደለ ኣነ ንበይነይ ከምዚ ዝኸውን ዘለኹ ብሓባር ክንቃለስ ተቃሊስና ከመይ ጌርና ና ብሓባር ተጠማሚርና ክንቃለስ ናብዝኽእል ናብዝብል ኣተሓሳስባ ከሰጋግረ ኣለዎ ተዓቕምታት ናቱ ተዓቕምታት ናቱ ክሳብ ዓብዚ በፂሕ ይወዶ ኣሎ ካብን ላዕሊ ክኸይድ እንድሕር ኮይኑ ከነሸንፎ ነቲ ስርዓት ናበይ እንታይ ክንገብር ኣለና ናብ ዝብል ክመፅእ ኣሎ ካልኦት ውድባት መሰጅ ይብል ኣለኹ ምሽ ተኸልኣይ መልእኽቲ እዩ እተን ውድባት ኩላተን ድማ ናይ ቀላ ዓለም ናይ ይድግፎ ኣለኹ ንድግፎም ኢና ምሶም እኮ ንውዕል ኢና ሸበሮ ተገበሩ ናብኦም ንኸይድ እምበር ውድበ ኣነ ኣይትንክፍን እየ ከምዚ ይገብር ኒ ኣጠውቆጦ ዝኩሉ ሃለውሎ ሸሪፉ ውድብኩም ኣወንዝቡ ኢለ መልእኽቲ ዓሽሕ ግዜ ንፅሓፍኩ በዚ ምክንያት እዚ ዘዛረብኩን ምክንያቱ ውድብካ ናብ ብኸደካ የብሉን ትሕሶ ናትካ እዩ ንዕኡ እዩ ይኣክል ዝሰርሕ ዘሎ ይኣክል ዕላሙ እንታይ እዩ ባይታ ጥጡሕ ባይታ ጥጡሕ ባይታ ጥቡሕ ፕላትፎርም ንመን ንውድባት ንፓርቲታት ማለት እዩ ብካልእ ኣዘራርባ ክሰርሓለን እሞ ስርዓት ተዋዕዋዒሉ ምስ ወደቀ ቁዋም ኮፍ ምስ በለ ክቀዳደማ ምእንቲ ወሸለ ተቀዳዲመን ሕጂ ግን እቲ መድረክ ከነለልዮ ክንበቅዕ ኣለና ሕጂ ኣብ ሓደ ዩናይትድ ፍሮንት ምእታው እዩ ይኣክል ኢዝ ኖት ኤ ፓርቲ ኢዝ ኖት ከምተን ውድባት ገለ ፓርቲታት ኣይኮነን ግን እቲ ጥርናፈ ዩናይትድ ፍሮንት እዩ ንመን ናይ መን ዩናይትድ ፍሮንት ናይዚ ኩሉ ተቃላሳይ ዝጥርንፍ ማለት እዩ ኩሉ ዓይነት ዝምባሌታት ዘለዎ ዝተፈላለየ ናይ ሃይማኖት ሽግር ዲ ዘለዎ ናይ ካልእ በለፅ ዲ ዘለዎ ናይ ትኺልካ ምቀላት ቅንዕና ዲ ዘለዎ ብዘየገድስ ኣብ ኤርትራ ጠመተ ዝገብር ኣንጻር ስርዓት ዝዘበለ ኩሉ ዝጥርነፈሉ ሰንተር ናይ ቃልሲ እዩ ማእከል ናይ ቃልሲ እዩ ማእከል ናይ ቃልሲ እንድሕሪ ጠፊኡካ ጠፊኢካ ማለት እዩ ዩ ኣር ሎስት ሕጂ በብሓደ ትልቀም ካልእ እውን ክመፃናይ ሕጂ ንበልዖ ንሰትዮ ንዞሮ ኩሉ ክንጥንቀቕ ኣለና ምክንያቱ ንሶም እንታ ዝኽእልዋ ዘበሉ ኩሉ ኩላ ክገብርዋ እዮም ክገብርዋ ድማ ክእልዮም ስለምንታይ እንድሕሪ ኢልና ዓቕምታቶም ጥርንፍ ኢናቶም ዓቕምታት ሃብቲ ናይ ኤርትራ ብምሉእ ምስኦም ኣሎ ወርቅና ሰልድና ውፅኢትና ብምሉእ ምስኦም ኣሎ ንሕና ግን ሳናቲምና ፋሕፋሕ ኢሉ እዩ ዘሎ ድርካቡ ሳናቲምና እውን ፋሕፋሕ ኢሉ እዩ ዘሎ ኣብ ጅባና እዩ ዘሎ ወይ ከዓ ነንፈትዎ ሰብ ነናዓሚልና ንህቦ ማለት እዩ ነንውድብና ክሓደ በለና ናይ ዜና ማዕከል ገለብታት ኢና ንህብ ማለት እዩ ስለዚ እዚ ኣብ ሓደ ካሳ ከኣቱ ኣለዎ ምክንያቱ ክንሰርሕ ከዓ ንሕና ምክንያቱ ማኒ ቶክስ ክትልእኮ ትኽእል ሰብ ብደይ ገንዘብ ኣይለኣኸልካን ኢሎሚ ብደይ ገንዘብ ሓዳሩ ጥንጢኑ ክኸይድ ኣይክእልን እዩ ብደይ ገንዘብ 24 ኣወርስ ከምዚ ትገብርዎ ዘለኹም ክገብር ኣይክእልን እዩ ሊሚቴሽንስ ኣለዎ ንሱ ዋላ ትገብርዎ ዘለኹም ኩልኹም ሊሚቴሽንስ ኣለዎ ኣብ ናይ ኣሰና ንባዕሉ ኣነ እንታይ የለ ነይረ እዚ ፍሰማልን ፍሳሓ ሰባትን ድብል ፅሑፍ ኣቕሪበ ነይረ እንታይ ማለት እዩ ፍሰማል ናይ ገንዘብ ኢንቨስትመንት ማለት እዩ ፍሳሓ ሰባት ከ ናይ ሓሳባት ኢንቨስትመንት ማለት እዩ ናይ ሓሳባት ኢንቨስትመንት ክቅድሞ ኣለዎ ነቲ ናይ ገንዘብ ኢንቨስትመንት ናይ ሓሳባት ኢንቨስትመንት እንተ ደኣ ቀዲሙ እቲ ገንዘብ ዘብዘብ ባዕሉ ክፈስስ እዩ ማለት እዩ ሕጂ ናይ ሓሳባት ኢንቨስትመንት እንድሕር ፈሲሱ ንስመር እንድሕር መፅኡ ብሓደ ንስራሕ እንድሕር መፅኡ 40 ዓመት 50 ዓመት ከስምራ ዘይከኣላ ውድባት እንተ ደኣ ዝኽእል ክበና ዝኽእል ኮይኑ እዚ መንእሰይ ተላዒሉ ዘሎ ነብሪ ጎልጎል ኢለ ዝፅውዖ ጎያይ ናብኡ እንድሕር ተኣኪብና ኩላኸና ዓቕምታትና ኩሉ ከዓ ናይ ሂማኒታርያን ዘለዎ ድዮም ናይ ተጣበቕቲ ዘለዎ ድዮም ሎውየርስ ናይ ኮንስቲቱሽን ዘለዎ ድዮም ናይ ገንዘብ ከምፅኡ ኢኮኖሚስትስ ድዮም ናይ ድኾነ ይኹን ዘለዎ ዓቕምታት ዘለዎም ኣካላት ናይ ፖለቲካ ክኢላታት ድዮም ኣብዚ ይመፁ ማለት እዩ ኣብዚኣ ይዓቕሩ ኣብዛ ጋብላ እዚኣ ይመፁ ማለት እዩ ሽዑ ኩሉ ዓቕምና እንድሕር ተኣኪቡ
هكذا سرعي تريفو مالك سرعي تريفو سرعي اذي انتايو اذي انتايو عود قناة انتايو عود قناة دبهار اللو اذي زبتايو عود قناة دبهار اللو اذي زبتاتاتي دغيد اللو عود قناة اللو نسو غشان نفنا من اتا هقرنا حجين حنا انتاين زارب اللنا بزعبا اوراجا بزعبا عيمانوت بزعبا انتاي دو بيدوس زعبا قديرو ولا زي كونستيشن زي خمسة دو بون سرح بنايت سواع شو عتل دو هاتو كوتو دو عبدنا سنا كونفرنس دي مزاكم دو شاتر تحفنا لنا دو زي خمسة جيبنا لنا دو زي هم كلهم مدرخ اللو وان اللو ناتم وان اللو مالك نحنا حجي كم تحقم حجي إليه تقوي نزق زي فلتي إليه قوني من البات كم كاماي حدا كم كاماي سي ناس مرات زكروم يا خانازي ماني تايم دبلو نيرو مالتي باسو دوخ قبرالكا ماكراي دوخ قبرالكا خعصرو دو قرر دو لخا سكالا سكالا دوخ قبرالكا ولنا نيرو غازيتا نير حجي غازيتا نيرو ناك رب زكرو يا خاناي عربين تقرنجان بتن بتن دو لو تنببي خا غازيتا حبرتكا اتفلتي خا معاتنا حزن يدو لو مرد قد مرسا دولا لو تمز عجي قمو جميرنا لنا بزي دنبت قاوموون عجي ري تبلا دحال ما اكلا قبر الليل وني ري تبلا قال زمر كيدو هذا سمع يرو كل قبر رايو بردي كحجي يا بقى انا حزن كتكون كل هاجرنا تفيا خلا انا حاجة انا بزعبا حماسي اندو بزعبا كولو كزايدو بزعبا قردو بزعبا انتايدو تبلكو انتاي تقمد اللو ولا هانتي انتاي ربح اللو كل غيرو اللو سلازي سينو حقو منتي قالو اتكا خساتفو بهان دبتين عمتين أتفعنا هذا كذي نزارو بولو هجي كل هنا ملختي مزيونا اللو هزي ساين اوف ويكنس بحادة من قدي ساين اوف انتقريتي خا نقبر كم دقبانا بخالة من قدي سلزوخان از مسجي كل هنا انتاين نقبر خالة من قدي يلن نزردو اسب عبزي اكل عقمها مفساس راي سلزوخان نابو نبارابر نابو نخي وسي تي عابسكم تنعوم فشن بروم دغير نسي برعرع بروم لبوم ما تتفيهم كم تتقبر دولهم بري قدم وحيتهم هيك قالوا حتى قبري كلهم يا باشا يوم صباح تقول الله صباح نبو حاجه نقرا ما كان عادي كنت كوشي انا غابين لنا نو وير كم قرنا انا نعوم سبستن شيت نقبره اب قدام على ما شنفنا له مصنع كم قرنا انا اذا نفلت عندنا مو يا قني لي اي ثانك يو ثانك يو ثانك يو فيري ماتش باشا very articulate as usual. Thank you. Ato Berhedesta, Samandala? Wait, Samandala. Saata Tagagihama Sultana Girka. No, I conclude. You're a very nice. Nice work, can you? Arbata Saat Lilianna, 11 o'clock now. Come, can you? Oh, it's new, Matia. First, Saat, the Ferribo Hotline is banner. مو تعالى حموشة سعادة أفللنا يا خوين خو خونا اللون باري خو بلتان بعلغة بس نيسيات الحادة انت دا أخوانكم حم لحن لحن هجاءتي خلقها انو ذا قد سايكونا خو بلتان بعلغة معالتي إدمة أزوال كان لجزيك اوكي ساعات انا هنا دول الكاس اني حني رسلس تربعت جزي ساعات كل تبقى انا اخوان كله قلنا هاي العلكة يعني تليفون ايجي بساي جيري سايلنت جيري اوكي دعان زغونا خينا هجي ماتي خالا هانيها ازي هجي كنزار وطن حنا ومن الباتري ايطو خبال لخي اتوالكا سبو انت زيلو ابتو قدائنا نخن اتو قرب عد الكتبان نئها كوران سمعتنا انبا ارتي نسبيو دوطن حنا مهور حاونا اتو بردستا هجي قلب اللو مسانا سلزيزا رئيتو ناي أماني الإياسو أبزوم كلتا سلسة سبات دولو نبات طوكنا بلوينا بعاليو أبتي حتون رئيتون كريمنا لزلنا لي أتو رجستان متان نخنا أتو آيلو مغاشان أتو رجستاي أخم زولوكم زولوكو أب أمريكا كتما سياتل كخون زو أمت كخون كلو نوال سينس أنت حرنت إيترا قنا أبشووت علميو إجميرو أعتبره دعري أب تقبره 8.4 ممرعه أب سبعتات نهاجر أمريكا توقعيزو MBA بمقونصاف كم أون أب أوروبا دبلومة دحي مقونصاف أعتبره حادة خبتو مني مجمبريا محبرة مهارو أب أمريكا إناس أعزفلوتو مهراتين
መሪሕን ኮይኑ ነቲ ዝኣመሉ ውድበ ብትብዓት ከም ዘገልገለ ህጂው ምስ ምንቅስቃስ ይኣክል ዓብ ግደ ይፀወት ከም ዘሎ ኣሕዋት ይሕብሩ። ኣቶ በረ ደስታ ከምቲ ዝጎዮ ዝነበረ ህጂ እውን ኣብ ወዲ 80 ዓመት ኮይኑ ደድሕሪ መንእሰያት ይኣክል እናበለ ክጎዩ ክትሪኦ ከለካ ከየገርመካ ኣይተርፍን እዩ። ኣነ ወገነይ መዓሲኡ ሰብዚ ካብ ቃልሲ ዝዕርፍ እየ ዝብል ሓየ ሓየት በረ ደስታ ባፈር ዞን ኮይኑ ዘሎ ሚስተር በረ ደስታ ሕጂ ኣብ መንጎ ዓበይትን ኣብ መንጎ ኣናእሽትን ንዓበይቲ እቲ ቀደም ዝጎዮ ዝነበረ ህጂን ክጎዩ ክንሪኦ ከለና ዋ ንሕና ለኻ ኮፍ ኢልና ሻምስታይ ብድድ ዘይንብል ኣብ ቃልሲ ዘይንሕወስ ትብዓት ዝህብ ክኾን ከሎ ንመንእሰያት ከዓ ደድሕሪኦም ክጎዮ ከሎ ረኣይዎም እዚ እኳ ዝጎዮ ዘሎ ንሕና ኣብ ገዛ ኸፍ ክንብል ንዕላ ንሓግዞ ንቕድሚት ንወድፍ እንዳበሉ ዝቃላለሱ ሰዓታት ስለ ዝኾነ ምስጋናይ ንኣቶ በረ ደስታ ወሰን ይብሉና። እምበኣር ኣቶ በረ ደስታ ሕጂ ካብቲ ኣነ ብላዕ ዝበልክዎ ብቓልካ ምስ ሰማዕትና ተላለየ ይቐኒየለይ ኣቶ የማነ ከምኡ ከዓኒ ንድምፂ ኤርትራ ኣብ ካናዳ ገናይ እናቕረብኩ ሎሚ መዓልቲ እቲ ዝገበርኩም ዘይ ሕድመ ንኡ ተጠቒመ ድምፅኻ ብጣዕሚ ታሕቲ እዩ ዘሎ እወ ናብ ኤርትራ ከተሓላልፎ ዝደሊ ናብ ህዝቢ ኤርትራ ሙሉእ ዓለም ዘሎ ህዝቢ ኤርትራ ከተሓላልፎ ዝደሊ መልእኽተይ ነቲ ናይ ግዜያዊ ቴክኖሎጂ ብሓንቲ ሰከንደ ሙሉእ ዓለም ክበፅሕ ዘኽእለና ዘለዎ ተኽእሎ እውን ተጠቒመ መልእኽተይ ንኸተሓላልፍ ሕጉስ እየ። ድምፅኻ ቁረብ ኣቶ በርሀ ሰምዓኒ እንተሃሊኻ ድምፅኻ ሓፋ ብሎ ድምፅኻ ብጣዕሚ ትሑት እዩ ዘሎ። እሺ እጅኸ ቀፅል ክንሪኦ ኢና። እወ ኣብዚ ሎም መዓንቲ ቀሪበ ዘለኹ ንገዛ ርሰይ በረሀ ደስታ ወኪለ ንህዝቢ ሲያት ዘይኮነስ እዚኣ ክትፀር ኣለዋ እቲ ዘለኒ መልእኽቲ ናደይ ተመክሮ ይኹን ካብ ትዕዝብቲ ኣሰምክዎ ንኽተሓላልፍ ቅርበ ኣለኹ ደጊሜ ቀኒ ኣለ ይብል። ኣቶ ደስታ በርሀ ንስደት ብመዓስ ካብ ንኣሜሪካ ኣምርሕካ ስለምንታይ ከ ወይ ብኸመይ? ኣነ ብ973 ብስኮላርሽፕ መልክዐ ናብ ኣሜሪካ መፅአ ኣብ ኣሜሪካ መፅአ ከዓ ትምህርተይ እናካየድኩ ሽዑ ናይ ውዕውዕ ናይ ኣብ ሃገራዊ ፍልሲ ሳታፍ ዝነበረ ማሕበር ተምሃሮ ኤናሳ ዝበሃል ነይሩ ኣብኡ እውን ምፅእ ዝበልኩላ ግዜ ተሳቲፈ ክልቲኡ እና ኣካየድኩ ጠኒሐ ማለት እዩ። ካብቲ ማሕበር ተምሃሮ ክሳዕ እቲ ዘቋረፀሉ ግዜ ተሳቲፈ ግቦአይ ፈፂመ ከምኡ ከዓ ኣብቲ ናተይ ዘምፀአኒ ጉዳይ ከዓኒ እቲ ግራጅዌት ስኩል ወዲአ ስራሕ ኣብ ቦይንግ ዝበሃል ዓብዪ ካምፓኒ ጀሚረ ንክልቲኡ እናካየድኩ ጠኒሐ ብ978 እቲ ናይ ማሕበር ተምሃሮ ናይ ኤናሳ ኣቋሪጡ ብድሕሪኡ ካይ ቃለስ ነይረ ግን ዝኾነ ግን ንህዝበይ ከገልግለሉ ዘኽእለኒ ካልእ ዕድል ካ ኣጋጢሙኒ ማለት እዩ። ስኻ እንታይ እዩ 1981 ስደተኛ ናይ ኤርትራውያን ካብ ሱዳን ብብዝሒ ናብዚ ከባቢ ናይ መፅእ ነይሩ። ስለዚ እቲ ናይ ፖለቲካ ስታይ ስለዝፈረፈ ኣብቲ ናይ ስደተኛታት ዝመፅሉ ቦታ ከዓኒ ኣብቲ ናይ ሪሰትልመንት ንበታተው እናተዋሰአኩ ሳዕ ዘዕለት እዚኣ ካብኡ የገልግል ኣለኹ። ስደት ናይ ህዝብና ስደት ክሳዕ ሕጂ ቀፃልነት ስለ ዘሎ ካብኡ ሳዕ ዘዕለት እዚኣ ኣብ ቦርድ ሳትየ ሳዕ ዘዕለት እዚኣ ን36 ዓመት የገልግል ኣለኹ። ኣብቲ ግዜ እቲ ማለት ኣብ ኣሜሪካ ብዝበፅሓሉ ግዜ
ንሳኻ ዝቃልሱ ዝነበሩ ከም በዓል ኣቶ የማነ ገብረኣብ ማንኪ፣ ኣቶ ሓጎስ ክሻ፣ መምህር ስምር ርእሶም ካልኦትን ከምኦም ዝኣመሳሰሉ ኣብታ ግዜት እያ ምሳኻ ቃልስ ነይሮም። ሕጂ ከዓ ምስቲ ጉጉይ ስርዓት ረሚዖም ኣብ ዝለዓለ ቦታ በፂሖም ይስርሑ ኣለዉ። ኣቶ በረ ደሳ እቲ ናይ ናሳኣ ምስ ፈረሰ ኣብቲ ቃልሲ ናይ ህዝባዊ ግንባር ወይ ዝባ ሓይልታት ዘይ ምሕዋስካ ዘይ ምስላፍካ እንታይ ምስራኻ እዩ እንታይ ምስራዓኻ እዩ? እወ ኣነ ኣብቲ ቀዳማይ ነገር እቲ ናይ ህዝባዊ ግንባር ዝነበርክዎ ሳይ ናይ ሃገራዊ ስምዒት ብዙሕ ፍልጠት ዕንቆት ናይ ፍልጠት ዕንቆት ዘለዎ ዘይኮነን ኣነ ቀደም ብስምዒት እየ ቃለት ዘይረክብሉ ይኽእል። ብሳዕብ ኣሜሪካ ዝኣተኩሉ ግዜ ከዓኒ ኣብ ናተይ መነባብሮ ዳያ ነይረ እምበሪ ኣብ ናይ ቃልሲ ኤርትራ ብዙ ኣይ ኣተኽዎን ነይረ። እንታይ ደኣ እዚ ናይ ሕሱም ናይ እንታይ ዝበሃል ናይ ናሽናሊዝም ምዝራብ ምቁያቅ ዓይነት ተዘይኮይኑ ተወዲባ ኣይሰራኣኩን። መጀመርታ ግዜ ኣብ ኣሜሪካ መፅ 1973 እቱ ዝበልኩላ ንዓይ ዘ ኣረጅኡ ናብቲ ቃልሲ ዘእተወኒ ማለማንቺ እዩ። ኣነ ኦሬገን ተምሃራይ ከለኹ ምንፀይ ሰሚዑ ኣብዚ ዩኒቨርስቲ ኦፍ ዋሽንግተን መሃር ነይሩ ንትምህርቱ ኣቋሪፁ ፉል ታይም ኣብ ናይ ካልሲ ኤርትራ ዋሳእ ስለ ዝነበረ ናብ ኦሬገን መፅኡ ንዓ ኣብ ካልሲ ኤርትራ እቶ ንሕና ንሃገርና ክንቃለስ ዘለና እትዮም ካባና ዝነቕሑ ኣብ ሜዳ ኣትዮም ይቃለሱ ኣለዉ። ኣነ ንስኻን ግን ካብዚ ሃገር እዚ ኮይንና ንሃገርና ክነገልግል ኣለና ኢሉ ኣረድኡ ካብኡ ከም ዝቃለስ ዘእመነኒ የማነ ማንኪ ካብታ ዕለት ስኣ ጀሚረ ከዓ ነታ ሳ ቀፂለያ ኣነ እሳ ሕጂ መልሲ ዘይረክበሉ ፈፂሙ ፈፂሙ ክርድአኒ እውን ዘይኽእል በዓል የማነ ማንኪ ክብል ከለኻ የማነ ማንኪ ሽዑሽ ዳብ መልኣኽ እዩ ዝመስል ነይሩ። ትዕትንኡ ተወፋይነቱ ፈፂምካ ክትብለሉ ኣይትኽእልን ኢኻ። ሕጂ ግን ነቲ ዝገብሮ ዘሎ እከይተግበረ ናይ ሰይጣን ስራሓት ዝሰርሕ ክትሪኦ ከለኻ ምስቲ ኩሉ ዝነበሮ ንቕሓት ምስቲ ኩሉ ዝነበሮ ተወፋይነት ግርም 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 ዝብለኒ ኣነ መልሱን ክረክበሉ ኣይክልኒና ተይ መልሲ እንታይ እዩ ንኣታቶም ይኹን ወይ ነቶም ካልኦት እዛያ ዝበሃል ሰይጣን ንኩሉ ማለተይ ከደናግር ዝኽእል ተኽእሎታት ስለ ዘለዎ ንየማነ በዓል የማነ ንሱ ዘይኮነን ከም ካልኦት እውን ከብል ዝኽእል መርገፂኦም ከለውጥ ዝኽእል ብቕዓት ኣለዎ እየ ዝብል ናይቶም ኮን ዝኽእሎ የለን ማስተር ኦፍ ዲሰፕሽን እዩ። ስለዚ ኣነ ንኡ ጥራይ ክርእ ዝኽእል ሓደ ነገር ግን ኣሎ ከብርሆ ዝደሊ ንሱ ከዓ እንታይ እዩ ንዚ ብሎዚ ናይ ሓደ ሓደ ናይ ድኽመት ወገናት እና ተጠቕመ ነቲ ህዝቢ ከመይ ገይርኩም ዝፈላለዮ ይኣምን እየ። ስለዚ ሰብ ከም ድሓንዮ ኣነ እኳ ይኣምነሉን እየ ዝኾነ ኮይኑ እዚ እኮ በትኡ ግብፃዊ እዩ እዚ እኮ ኣምሓራይ እዚ እኮ ትግራዋይ እዚ ዝበሃል ሳይ ንዓና ዘየዕውተና ዓይነት ሃንኪ ፓንኪ ዘረባ እዩ። ስለዚ ንኣታቶም ብከም ወዲ ከምኡ እናተጠቕመ ኣጋጊቦም ዝኸውን ይኽእል እዩ። እዚ ስብሎ ዘለካ ዘረባ ኣቶ ብርሒ ንዓና ዘገድሰና ናይ ወዲ ሰብ ስርሑዳ እምበር መበቆል ይኮነን ኤርትራ ዳይቨርሲፋይድ ዝኾነ ሃገር ስለ ዝኾነት ስለምንታይ ዓረብ ኣይኮነን ስለምንታይ ትውልድ ናይ ሱዳን ኣይህልዎን ትረፍ ደኒያ ኢትዮጵያ ገዲፉ ስርሑ እንተደኣ ተግባሩ እንተደኣ ናይ ኤርትራውያን ተግባራት ኮይኑ ሞ ናይ ኤርትራ ህዝቢ ክሕግዝ ኢሉ ብልቢ ተላዒሉ ዝቃለስ ሰብ እንተደኣ ኮይኑ ንሕና ናይ መበቆሉ ዝገድስ ኣይኮነን እዩ ዝብል ኣነ። ስለዚ እንተሰገርናያ ተሓይሽ ይብል እታ ገሪማሃኒ ዘላ ግን ንስኻ ስለምንታይ እንታይ ርእኻ ኢኻ ንዓ እቶም ካብቲ ናታቶም ምንቅስቃስ ተጠ ዝበልካ
وانا نابو خماتي رجع انا كم كم تاسخات والكائد والكمبري نو يقد تسميع اي بالكون جن كما يجي يريدو فعال يمانا سي خيار بخولو نجيب العطان من اللاجئ بس الليرة يقولون بل اتي كم تبالكايو نا انا اقداسي نقرتي نايسف طول الفيديو ما تاسوديو قال زي فونس اتي خندي سيناتون تاينيتي تقبارو انت تقبارو اب ارتاسي انت عينة تبرفتو غيرو انت عينة انطار في خاص جفت كميسي اذا قدالتو لكن لذي ساعتنا ميداز بي كأني ارجب داتو من نساء يلي طليره انت هنا كن اتي ما ناي محبر سمهارو زبهان ناي نورد امريكا إسائياز بطرو ناي إكاس أكبارات السر أبدي زنبرهيو بمبدأ حتي تبو زنبره بحال عاني وخدات ليرومي ونات مقابريا فت إنا عيرت إنا نيرت بولنات رأينا كم حارو نفلنرنا نجبرنا لذي أنا نوزي حبنا اللي إسي محبر سمهارو ناتو أسحال كوينو ناهيز باو قمبار نتي حاجة ناي انتقال تهزي ناي تقال لحرنت مالك نخونني نو انقفات نخوني ناي مقابريا ناي سايا سينيرو لحرقن اتي ام مريحنت عرف تحتي مريحات كله وديسا بنبرلو جزية بنقحات بلقي حمو نتي نابيو مدنقار اكل ناي تاخذنا جبرنا مثلا اتخذون حبر سبات لي هم نميدا سديدهم تقولوا تقبروا نبارو كنو زي كونه تقبارات كنا لاي ني نتيا خالص نبرت سيحاتولو وجف ناي تقال لعرنت ناس اللمكا نتيه بي بحاسوت ساينا رداكا تقبروا نبارو ساي مسبقعو أتي حبر سمهارو مغنياتو أفتحنا التاكسياتي من كتابي ساقز بحالي نيرو مرة حين هاي تمهارو سنين أمريكا كابتهم كلهم أنا تحزو كوا وتحال نيرو ميو بحال أبراهام أم آي تيز بحال نيرو أبراهام ماود بحال نيرو يمانا قبرا كابتهم مرة حين أبرو عند أبراهام قبرا ميكائل منغستو حاقوس كشا ودي شفولاز بحال نيرو إتروس يوهانيز بحال نيرو سابا إسايا زنيرا بعد سنباي all this مراح تنيرا ميون وفعات جن مبتحتنا بقار هنا كم هاقراوي عن كفاسنا ها وقوع في حيد براد قالتي كاس نبرة كم هاقراوي عن مطن أبتحال حاجة زي أمز نبرة انتا يتبحان عوض نايتي قالتي نايت براتاو قالتي عد حاجة ختمتان نتاخوت أغلو دعني نحقون قايلان عندنا ناقبرنا نانيرنا عطي تايز كايز كم دلو جب إرتراز كايز دلو سي في سنكل السود جباه مالتيو كما يسار حائلنا عكين دي انسانان مثلا عشان نقبر نتحانت انا هوننا نتحانت غاني بحاسوت انا عقزنا نانيرنا سلازي اسي سايقن سبوعو نانا اويعهم كانت عاتم سبعا كم مانتا مغنياتو يتوبر فواتي تمرعي كانتهم كلهم بناتي مردأتا إذلا على زنفع زنبرة نسينيرو من قسابتا نتينا نتغلو تقبرو زنبرة إذوا قمبار تقبرو النبرة سايك تكبارات نعمنا كم بعض سوفياتينين أبعى الباس نهزبنا ببوم بنا قتالا خلوا نفعل بوم بنا سندا خلوا أو خنعتيا قس قاسي سيا تقول مرقتي وسنيرو كون معت كما سأسأل السادي قبل سلسل نبارو أكيبو مرحينا إنهنا أين قرنا كومن مغنياتو تزباو قمبارسي عند حقوانا إنا سوري إنا سأنا أتعكال كوينا مع برسا مهارو ني عند حقو كوينا إنا نتأتطو بالنياز نبارنا إنتو هنا قلت خلص قبل نبارو نايم الدنقارات كل بس إحنا نزل لنا إذينا قرزي نحنا أكالي شما قل لي بعلاقة السنية بالله تقول له بكبرتنا بركيكاتات لأخات جديدنا
كاب سودان سدينا مثلا عتي حجمنا قريبا ملو بزمت زمن ذهبنا مثلا عتقا كم خمسين سنتين نجيرنا بدهريو نوع بزوج كتا كايدنا أما ترى الشاقين أتي ما حضر تمهارو نيج باو قنبار كون مينو أتي تنس مري هنس مالكي I'm sorry أتي كابا أتي خد محجز نبرنا أنا مجل نقار الساي بعدهم نحن هنا مالكي يزيو بالوان سوقن تبقى كرار باقير تبقى رحين أقربونا هنا قل مرقات واسيسنا كون مينايا دي بملو جمت بجاك حاجة أبسنشن كبوستن زمتة بملو جمت حليفنا أيو بطاق جيتي أنا أي نور بوز أبي مرحنا ناي سايزر نوركو بقى مسرط سعمي تقرشا ناي سياسل غلطي فانتن كالو كجامع مع غلوة ناتنا ختم آجن سعمي تقرشا بو أهلي فاتو كيتو مسرط يلي أنا شو عم تكون ننكوهم كساع جي أو جئناي زي تدلي النوق أتنسي يا زولعة مثل هزو تقرأي كابو رحيق أتنين هاي دهونا قندك أنا خمتانا كتبه أدانا قرنا بلو نزغل نوجم كفي النازم تعنا يوم أعود أتنت الشغاء وياني ومن تلوه ده اليوم ني دلالجي حقوزنا رجونا سوزبالو السياسة كهول اللي جي عوتيو أبدلنا ختمة زل على زل على إسبوع ترنا فتجروا بو مسرت في وق شو تجمعروا إسنا برة إسبوعها كراو كان نتواج أهلا كتره في زي كتا أنا مثال أسبوعين ده كنا تمرين أيام زي جب أن حجراوي حالا في نحن خافتنا وحال أزرعان ثمالتي سيات زل على زل على جاف النهابك ساعتي وقت أتوزن أقول نقول مسراويتنا تخلي شو سياتكم كله إذا إسراف ملا عالم بتقبله أنا شو عم بيجي مسكرة قوم تعال تربي له إلا كم very good سمعنا شو مونتن تبحر دم سيرترا يوهانس جايبره archive could call her to the Quenca and Hana for some reason technical reasons. Sir Hassan Mungo to toil lot in a busy lot get it said Delka Kaba Spain. I'm a little Semana Shumonten had a dim sail track or an hot Missana Jehovah's Lillo Tomoku Zebernazillo Baltzaga Mohur Ato Berhe Jessa Kavagar Seatil أتو بره أبز غربا جزي دي صحف كايو كلتا أرتكل أم بي بيو تقدمي تي concept of Eritrean movements تبل تخالايتها and urgent needed for participation تبل very very articulate زخوني very very كمهر زخيل نا أمرو زلو أتو كيرو تدا عريو اتخلو أو أسبير كايا زلخا حلمنا يكل إيرتراوي بحقنا يكل إيرتراوي يهون انبر حزبي ايرترا بحلف بحلفي اب قدام زلو اب كلتا دنبت مقعلو يرئ قداميتي اتوم قديم تقادلتي ازي من اسي ازي نتين سلاسة اربع عمس تعرسنا لو كمنت اللي نائيو دليوم بزبل بفرحي نتو من اسيات يرئيو بانصارو وتم سيات كانت ناي ثلاث أربع عمد كالسي بزح فري زي فري بمرأيهم بزح عقبولو من يوم نزلت أقاما زي برئيتها بخمي كإلا ألو تبل انتاين تقبرنا يا حايش نزوم كل تدم بزيهم أبحاد مرد لأ نمبصح Thank you مجم مرتاتا هل إيجي سعبت زبال كايا بجنبي عيشام أقوان تأهين لينسي أمونيرا حرة. أتا قدامك ترجعت كاريا؟ هو تقدمت ترجعنا. تخلع إتخاذ من ساعات يوم. من ساعات نتي ثلاث أربع عامات قبل قلسي بزح فريخ خمس فريس. زير أيوه إذا أتوم هجو ندحريتك صبحنا يوم زفري أيكوني لهم كا سكفتا زلو مالو. سلازي نزي سكفتا تازي بخميكن ألي نهو المسلك. هو إقرأت أكبر اللي. هذا حدث هو عدتو
እቲ አንተ ጽሑፍ ክልተ ጽሑፋት ጽሕፍካ ነርካ ኢልካ ነርካ መጀመርታ ፈሊጠ ኣለኹ ካልአይት እንታይ ኣነረካ ንዳሰ ካልአይቲ ፀሓፍካ እያ ኦርጀንት ኒድ ኦፍ ፓርቲስፔሽን ን ሞቭመንት ኦፍ ኤሪትራያ ትብል እያ ንስኻ እንታይ እዩ መጀመርታ እቲ ዝበልካዮ ናይ ክልሲ ዲፓርከር ኣሎ ዝበሃል ኣነ ኣይፈልጦን እየ ብዛዕባ ክዛረብ ዘይፈልጦ ከዓት ክዛረብ ኣይክእልን እየ ከኣነ ዝፈልጦ ግን እቲ ኣብዚ ኤርትራ ካብ መጀመርታ ን30 ዓመት ዝኣክል ዝተካየደ ነርቂ ዝነፃነት ማለት እዩ እዚ ኩሉ ክሳዕ ሕጂ ብዙሕ ዓመታት ኮይኑ ኣሎ እዚ ኩሉ ቃል ክካየድ ከሎ ብተጋሎ ሓርነተይ ጀሚሩ ዳሕዳይ ከዓኒ ዝባዊ ግንባር ሓዊታቶ ማለት እዩ እቲኦም ዝመሰሎም በቲ ዓቕሞም ይካየድ ነይሩ ትካልሲ እዚ ናይ መንእስያ ትብሎ ዘለካ ኣነ ብኣነ ዝርድአኒ ናይ ይኣክል ኦር ማስ ሙቭመንት ኣነ እንታይ ደቢለ ኣለኹ እታ ዘቕረብኳ መጀመርታ ፅሑፍተይ እዚ the concept of the Eritrean mass movement and its advantage. Let me repeat. Its advantage. Indeed, Alci, the Kaikolo, the Abigai Governor of Alci Eritrea, it then called out, Ndakan Azmeta, Abkindi, Neti, Tejamiru Zolo Alci, Kamei Gerka, Zerra Teluwa Na'arra Ha'kayit, Tomuqa Qahadar Ho, ኩሉ ዜና ተባዝሐና ተባዝሐና በዝዐ ይኸይድ ነይሩ ከይፀኒዑ ናይ መጨረሻ ጉጉይ ኣገባ በቃላልታ እዩ ይኹን እምበር ከምኡ ነይሩ እቲ ኩነታቱ ብድሕሪኡ ግን እቲ ናይ እንታይ ዝበሃል ናይ ካልኦት ኣብዚ ሕጂ ዝቐረባ ከዓኒ እተን ከምኡ ኢለን ነቲ ናይ ተጋል ሓርነት ዘብላ ዝነበራ ኣብ ዝቐረባ ግዜ እንደገና ንገዛ ብሰን ነቲ ህዝቢ ንምድንጋር ኣባይታ ሳይ ዘይብሎም ባዕላቶም እናኣወጁ ኣነ ውድበለኒ ኣነ ውድበለኒ ዓብይ ስም ናሃብካ እዚውን ጀጋታት ነይሩ ሕጂ ግን እቲ መድረክ ካልዚ ህዝብና በፂሕዎ ዘሎ እዚ ናይ መንእስያት ትብሎ ናይ ይኣክል ኦር ማስ ሙቭመንት ኣነ ከዓ ን ከብርህለ እየ ከም ብውልቀ ሰብ ዓቕመብ ዝፈቅዶ እቲ ዘቕረብክዎ ፅሑፍ ማለት እዩ ስለዚ እቲ ናይ መንእስያት መፂኡ ዘሎ ናይ ይኣክል ክብል ንማንም ዝፃባ ኣይኮነን እንታይ ደኣ ነቲ ዝፀንሐ ኳ ደኣ ዘሕይል ከመይ ገርኒ ንሕይል ንዝብል ንታይ እቲ ቅድም ዝቃል ዝካየ ዝፀንሐ ካልሲ እቲ ህዝብን እቲ ኦም መራሕቲ ናይቲ ካልሲን ኣይወሃዱን ነይሮም ስለዚ ናይ ክልቲኡ ነይሩ ትጌጋ እቲ ህዝቢ ኣብቲ መኣዲ ቃልሲ እናመፀ እናተሳተፈ ነቲ ዝሪኦ ጌጋታት እናኣረመ ከመይ ገርና እናመሓይትና ብሓባር ንቅድሚት ክንቅፅል ከም ዘለና ክንዲ ዝግበር ናይ ገዛ ርስካ እንታይ እናምፃእካ ነቲ ችግር ችግር እናባዛሕካ እዩ ክትየር ነይሩ እዚ ናይ መንእሰያት ግን ጠርናፊ ሓቋፊ ኣባራታዒ ዳኣይ እዩ እምበሪ ዕንቅፋት ዝበሃል ኣነ ብናተይ ኣረእያ ኣይረአይኩሉን ንሱ ከዓ እንታይ እዩ ኣነ ከዓ ን ከብርህለአ ምስ ኩሉ እንታ ኮይነ ኣብተይቀይርኩን ምስ ኩሉ ሎካሊ ናሽናሊ ን ኢንተርናሽናሊ ምስቲ ህዝቢ ካብኡ ተፈልያ ይኮንኩ ዝኸይ ግን ክጥመሞ ስለ ዘይከኣልኩ ነቲ ዝርእዮ ጌጋታት ብውልቀ ሰብ ከዓ ዝበርሀ ደስታ ወኪለ ከዓኒ ሓደሓደ ናይ ኣባታዊ ምክርታት ዘሎ ኣስተምህሮ ይኹን መልእክትታት ብፅሑፍ መልክዕ ከዓኒ የካይድ ነረ ሕጁ ነካይድ ኣለኹ ስለዚ እቲ ኣነ ዘካይዶ ቃልሲ ከዓ ናይ ጎድንን ራእን ኣተሓሳስባን ኣባጋግሳን ስምዒትን ናይቶም መንእሰያት ወኒ ሒዝኒ እዮም ሰኣቶም ጎድኒ ጎድኒ ዝጓዓዝ ዘለኹ ስለዚ እቲ ዝበልካኒ ናይ ዓበይትን ናይዞም መንእሰያትን እ ክልተ ፍልል የሎ ዝበልካኒ ኣነ ተራእኒ ኣይፈልጥን እዩ ግርም ሓደሓደ ሰባት ነዚ ከጠልሙ ደልዮም ነቲ ናይ ኣክል ቃልሲ ዘይትርጉሚ ሂቦም ንኸብልዎ ዝድርብዎ ናይ ኢሳያስ ፕሮፓጋንዳ እዩ እምበሪ እቲ ናይ መንእስያት ዘካይዶ እዚ መቐፀልታ ኣብ መሓይሳ መቐፀልታ ናይ ዝፀንሐ ቃልሲ
سيدنا أفتاد حسيك ملاج وثانا هاتيك حسيك عاني قدامي زيت حسين دي أتبر كمداز بولكوهم اتي ناسو ناز the concept of the Iran mass movement and its advantage دي أتبر نسوان تايو اتي نتيز نبرا مقصفان تايزي مهجن اتي خاب نجمر جنائي يأكل أتريس أب نور سياسي اللي أبي نور أمريكا زي عمو تشيب شعامة اللي غيرو انت هون أجل اتي أوم نمرحل لنا نبل لنا زولو أب أو سهارة عمل زي سمون تتعطي وجبات تابت لنا لنا كتماتا توجيب أب حان تترن بنا اللو نابل دوري سبان ديرو This is completely false نهاتو تخالتي باب ختمو جميرو تجمر كلها أنا تهزو بحان تتعوعي كم تهزو سياسي تجمره بحان تتعوعي تتعوعيها خاذرنا تتفألا حزبنا يسألني تلو نعب جهاتكم تترني بنا كما سرتعو استاينا يقالتي أبد ختم عن نكبر نجمر بحان تتعوعي ودبن زي ودبن ترني بنا بزوح تان تقولي بزعزمتينا أسلي بنا بختم عن درجة يخيد الله أفكار أول كم تماسا ثانيو سمجوا الكايو بوجو عن كفات جن أجاتي موينج نزينا يا أكل مو ما يبغى تغدم أم العالم أخذ جات وما فتينه مغنياتو بوجو حد سبات وجبات رايجة كونا جي زي وجباتون زي سمون نهابو عن كفات كسايد ثاني عم عجون جنا يخص اللوجين نزينا يا أكل مو ما نام عبنا نام عبنا نابرتعه ذاك أنسيان من ذاتن يعبدلوا وسلا دلوا أجي قروب إستونين داون قروب زحل نابل إخي دلوا إتي قال تهزب غاني ناي من إساء كعاني نام عبل إخي دلوا إتي آناي بحل بحل مزا ختمات بحال إتم جنازة عملوا إتي ناي قال تقال تهزبي بهزب غنن كم دلوا زي عمرو أكالات وزو عنك فاتي فضلوا نيرهم يوم عزقن إتي ناي من إساين أي أكستاين عدل بغدر لغن إذا ببغدمو ببغدمو يجمر بحال كان إنما عبل يخيد الله تسبريكوت تسبريكوت تاني تتعمو أحبا جميل رأتا تغمو نهد أنت أنسى ببغدم عن جمر كلنا إذا انكتم هذا ننهد أنت أبتغى سلز تهزنا نهد سلز فعلت إذا هزبي ناتي أم كلهم ما نمسر كلنا بخاصنا مغني هذا زيناي يأكل مهمان كله أريف النفط وكف إرفراوش يكح حادي إسايات أفوركي زعد جميو هنا هذه إسايات رأي زيناتنا سلازي زعد جميو سلازي عبد العزيزي إتي هزبين أن نعرفو سلازي سلازي مصالح عبد ماري الناس إفهم ناتي قاس هز زي القفو عبد ماري الناس تعادو أيهو دنيا هذا هاجرنا حادي نقر طبقت عبد الناس كأربالكو شخا أنتايو أبا أجرنا الإرثرة أجساتنا مهرتي بزع مهرتي مثلا جزءن مجمر تاس جبر أنتايو إذا ممفي جيران نتخرجات تابتس أوري أنت إذا بحال يب ممية نتخرجات يقعفا أبني كأت هزبي هاي كل إرثراوي أستاذ أبو جلينا capital I إذا أم كرجات not recording of me capital I the urgent need of live it two of North America civilian تغان تايو كل فيديو أبغى أنا يكون أبغى عارو حنسة دكتور أمين أتو أقرار السبت خلا عتقيت كله أبغى عدامي أنت لك يأكل زبال منك خلاص كده زي ما راح مش تشد عشان عمود يدير وزبل قال سنزير كان يركب مثلاً أنا هنا يأكل منك خلاص زفول طومات أبغى نورز أمريكا سنزير مرة زعل فعمل زعم الزيو بخيمي إياها أبغى مش تشد تعمل دخوني أكل معاموشة تشعمل دخوني أكل تجمير زبالك المغنيات
ምክንያቱ አነት ከመይ ዝሪ ይመስለካ ታይ ናቴ ተረጋጉማ እዚ አክልን ማስ ሙቭመንትን ሓደ ሓደ ትካልዳ ኣይበበይንበሪ ሓደ ብናቴ ተረጉማ ማለት እዩ ጋገይፈልያ ግን ኣነ ብናቴ ረዛ ማለት እንድዩ ስለዚ እዚ ናይ እንታይ ዝባ ህዝባዊ ማዕበል ዝበሃል ቃልሲ ካብ ኖርዝ ኣሜሪካ ካብቲ ወዲ ባካሮ ዝጀመረሉ ካብ 2013 ዝጀመረ እዩ ካብኡ ጀሚሩ ኖርዝ ኣሜሪካ ሕጅመር ከሎ ኣብ ደጃ ማእምሩ ፅቡቅ ንዝበለጠንስ እንድዩ እቲ ብናቴ ረዳዳ ብሙሉእ ህዝቢ ኤርትራ ጠርኒፉ ኣብ ሓደ ምፅኡ ከዕውተና ዝኽእል ኣገባብ ቃልሲ እንተኾነ ግን ብዙሓት ሰባት ካብ ብዙሓት ከተማታት ኣባጋግሱ ባላሽምሉ ከዓ እንታይ እዩ እቲ እዚ ኣገባብ ቃልሲ እዚ ብኡ ከዓ ነቲ ህዝቢ ክበርሐሉ ኢለ ኣነ ክልተ ዓመት ገብር ዘውፃኽዎ ኣትሕቲ ካብኡ እናመሓሽ እናመሓሽ ሕጂ ካብ ዝመሓሽ ዝበለፀ ከመይ ገርካ ነባይት ኣነት ህዝቢ ማለተይ ብግብርከ ከመይ ጌርካ ትርጎን ዝብል እውን ብታይ ዝበሃል ስእላዊ ቅርቲ ገይረ ብለየ ኣለኹ ስለዚ እዚ እንታይ እዩ ኣብቲ ናይ ኖርዝ ኣሜሪካ እንዲ ተጀምርቲ ናይ ማስ ሙቭመንት ብ2013 ከዓ ተጀሚሩ እንተኾነ ግን እቲ ኣገባብ ካስ ከም ዝበልኩም ከተማ ተጀሚሩ እቲ ከተማ ክጅመር ከሎ ጅምረ ዝበለሉ እቲኦም ናብ መሪሕነት ዝመፁ ወይ ከዓ ነቶም ፅቡቅ እንታይ ዝበሃል ንጥፈት ዘርኡ ክገብርዎ ዘሎ ነገር ኣሎ ቅድመ ኹነ ትዕወት ተኾን ካዕቲ ንዝኾነ ይኹን ነገር ሮድማፕ መጀመርታ ተብለነካ ኣብ ክተዘሕንፅፅ ኣለካ ሕንፅፅ ከለካ ከዓኒ ታይም ቴብል ጎልስ ኣን ታርገት ክህልዎ ኣሎ ነቲ ስታይ ዓመት ተብሎን ስታይ ንዕረልዩ ኮርተርሊ ነቲ ህዝቢ እናረዳእካ እቲ ዝሓንፀትካዮ እቲ ዓላማ ሲ ኣበፂሕካዶ ፅቡቅ ዘትከይድ ኣለካ ዘለካን እውን ዳግማዊ ርእቶ እናገበርካ ነቲ ህዝቢ እናረዳእካ ህዝቢ ክኣምነሉ ኣሎ እዚ ኣገባብ ካዚ ከዓኒ ሕግን ቅጥዕን ትርጉምን ኣሎ ብፅሑፍ ረእይዎ ነጥቢ ብነጥቢ ካብ መጀመርታ ክሳዕ መጨረሻ ከመይ ጌርና ኣብ ሽዱሽተ ወርሒ ካብኡ ዘይሓልፍ ግን ክንገብሮ ኣለና ክንገብሮ ኣለና ቲመሪሕነት ስፔሻል መሪሕነት ዘብል እንድሕር ናይ ህዝቢ ተባሂሉ ንህዝቢ ተጠርንፍ ኣሎ ህዝቢ ክሳተፈ ኣሎ ህዝቢ እንድሕር ዘይተሳቲፍዎ ናይ ውልቀ ሰባ ናይ ውሕዳት ሰባ እዩ እምበር ናይ ህዝቢ እንድሕር ኮይኑ እቲ ተቕርቦ ፕላን ንህዝቢ ሙሉእ ብምሉእ ከሳትፈ ኣሎ እንድሕሪ ንህዝብና ኣሳቲፍና በብከተሙ ጀሚርና እንድሕሪ ሃገርና ክነድሕን ፍቓደኛታት ኮይና ኣትቱድና ክንቀይር ፍቓደኛታት ንኮይና ኣብ ውሽጢ ሽዱሽተ ወርሒ ኣብቲ ሳልሳይ ፀፍሒ ግሎባል ክንበፅርዕ ንኽእልና ኢለ ብደጋጊመ ብፅሑፍን ብዘረባን ኣብድለየ ኣለኹ ንስከዓ እንታይ ናይ ኖርዝ ኣሜሪካ ግን ብከምኡ ኣይተጀመረ መዓት ዕንቅፋት መዓት ሓጎፅፎት ስለ ዝነበረ ላስዋይ ኣነ ምስ ህዝቢ ኣብ ከተማ ድዩ ናሽናል እናተዋሳእኩ ንበይነ ፅሒፈ እቲ መባእታዊ ክግበር ዘለዎ ነገራት ገይረ ማለት እዩ ስለዚ 6ዱሽተ ዓመት ገይሩ እምበሪ ናይ ሓደ ዓመት ናይ ገለ ኣነ ኣይፈልጦኒ ኣነ ብከምእየ ዝፈልጥ ስለዚ እቲ እንደገና ክደግሞ ዝደሊ ከስምረሉ ዘለካ እቲ ናይ የኣክል ሙቭመንትን እቲ ናይ ማስ ሙቭመንትን ሓደ እዩ ክልሊ የብሉን ንሱ ከዓ መቐፀልታ ናይቲ ዝፀንሐ ቃልሲ እናመሓሽካ ዝሓሸ ገባ ሓዲርካ ኢኻ ትጓዓዝ እምበር በበይንካ ዝበሃል ነገር የለን ኣብ ናህና ስያትን ናይ ካለ ይፈልጦ እየ ኣብ ከተማ ስያትን እተን ውድባት ናታተን ኣባላት ምሳና ጎኒ ንጎኒ ኮይኖም እዮም ዝጓዓዙ ንበይኑ ዝበሃል ነገር ርኢ ኣይፈልጥን እየ ሰሚዐ እውን ኣይፈልጥን እየ እወ ንክሳዕ ዝርድኦም ንዑ ተመዝገቡ ክንሎም ከለና ኣነ ውድብ ኣለኒ ካልኣይ ውድብ ኣይምዝገብን እየ ዝብል እንታይ ንሰምዖ ነርና ካ ግዜና ግዜ ግን እናተረድኦም እናተረድኦም ነዝገቶም ኣሕዋትና ንሳቶም ሙሉእ ሙሉእ ምሳና ጎድና ኮይኖም እዮም ዝቃለሱ ኣብ ክፍኬና ነንሕና ዘሳሕብ የብልናን ግን ኩሉ ግዜ እንታይ ዝበሃል ነገር ኣሎ ኣብቲ ካልስና እሲ እቶም ከፊኦምና ዘለዉ ንኣና ዝመስሉ እዮም ኣብ ወይነ ደይን በበይኑ ዝጠልበቶም ዝበሃል ዘረባ ኣሎ ናትና እናመሰሉ ኣብ መንጎና ውሑድ ኣትዮም ቁፅሮ እምበሪ ኩሉ ግዜ ካብከም ኩልና ዝፍትንውን ኣይትጠፍኡን እዮም ግን ነዚ ግን እንታይ እዩ መፍትዑ ናቱ እንታይ እዩ እቲ ህዝቢ ይሳተፍ የሎ እቲ ህዝቢ ሓንጊዱ ክሳተፍ ስለዘይከኣለ
ኣብዛ ኣኮ ዘላታ ፀገም ኣቶ ብርሄ እዚ ኩሉ ዝፅሓፍካዮ እዚ ኩሉ ዝበልካዮ ናይ ኩለና ባህጊ እዩ ተመሳሳልን ብዙሓት ከምኡታት ዝኣመሰለ ናይ ምጥርናፍ ናይ በቢ ከተማኻ ምግባር ናይ በቢ ከተማኻ እኳ ሕጂ ቁሩብ እንዳበርትዐ እንዳናሃርን ይኸይድ ኣሎ ብጥርነፍ ዝተኣከብ ሓድነት እዩ ናህና መልሲ ናህና ምርትዖ ነቲ ዘሎ ግዕዘይ ሓሲና እንዳተዛረብና ከለና እታ ፓርቲስፔሽን ትበሃል ግን የላን እንታይ ዓይነት ሚራክል ክንፈጥር እዩ ዘለና ንህዝቢ ኤርትራ ፓርቲስፔት ንክገብር ሚራክል ዝበሃል ነገር የለን ይብለካ ኣሎ ኮ እቲ ፅሕፍቲ ኣነውፀየ ዘለኹ ሞ በጃኻትኩም በጃኻትኩም ደጊምኩም ኣንብብዎ ኣንብብዎ ኣንቢብናያ ዲና ኣቶ በርሄ ሚራክል ከምዘ የሎ ኣምን እየ ግን ክሳብ ሕጂ ከዓ እቲ ኩሉ ዝዝረብ ዘሎ ፈይል ገብር ኣሎ ህዝቢ ፓርቲስፔት ይገብር የለን ፀማም እዝኒ ህቦ ኣሎ እንታይ ዓይነት ሚራክል ዝበሎ እንታይ ዓይነት መኮክዕ እዝኒ ሒዝና ክንቀርበ ኣሎና ነቲ ህዝቢ ሃገር ጠፍእ ከም ዘለና ንኾነርድኦ ኣነ ከዓ ዝብል እቲ እንታይ ይብለ ኣለኹ ይመስለካ ኣይዶኖ ናተይ እናትካን ዝተፈላለየ ስታይ ኣሎ ማለት ይፍረታ ግበረለይ ብዙሕ ለውጢ ግን ይርኢ ኣለኹ ኣነ እቲ ዝለዓለ ሕጂ ለውጢ ዝመፅእ ዘሎታ ይመስለካ እቲ ቀንዲ ፀገም ንኸውን ዝነበርና ኣብቲ ናተይ ዕድመ ዘለና ኒና ካብሳን ሓሙሽተ ንላዕሊ ዘለና ንሕና ግን ሕጂ እቲ ህዝቢ ናይ ቃል ህዝቢ ብህዝብን ህዝቢ እዩ ዝካየድ ዘሎ እሞ ከዓ እቲ ቀንዲ ተስፋ ዝብካ መንእስያትን ደቂ ኣንስትዮን ይዕብልልዎ ኣለዉ ስለዚ ከይፈተው ከይፈተና ክንፅየር ኢና ንሕና እቶም ዓበይቲ ዕንቅባ ንኾን ዝነበርና እቲ ዝርከብ ዝነበረ ፀገም ካዓሳ ይመስለካ እቲ ነገር እውን ህዝቢ ባዕሉ እናለለዮ ይኸይደሎ ናቱ ከዓኒ መፍትሒ ይፈጥር ኣሎ እቲ ቃልስና እንታይ እዩ ዘርጅ ዲኖ ዝበሃል እዚ ናይ ኤኮኖሚ እንታይ እዩ ዝበሃል ዘ ኮንሰፕት ኦፍ ዲማንድ ኤን ሳፕላይ እቲ ዝካየድ ዝነበረ ቃልሲ እዛ ሕጂ ናይ ሳፕላይ እዩ ነይሩ እዚ ሕጂ ግን ናይ ዲማንድ እዩ ዘሎ እቲ ከዓ እንታይ እዩ ነቲ ህዝቢ መብዛሕቲ ህዝቢ ኤርትራ ብሕዚ መንእሰያትን ደቂ ኣንስትዮን እቶም ፅቡቕ ተግባራት ዘው ዘለዉ እንታይ እዮም ዝደልዩ ዘለዉ ናቶም ጠለባ እንታይ እዩ ኢልና ናብኡ ብኡ ቃልስና ናብኡ ዘተኮረ ኸውን ኣሎ ዛስዋይ ከዓ ብብዙሕ ሕጂ ዝተኣተፉ ኣሎ ዛስዋይ ቀደም ርኢና ሰሚዕናን ዘይንፈልጥ መንእሰያትን ደቂ ኣንስትዮን ይዕብልልዎ ኣሎ ጥራይ ንሕና ገዛ ርእስና ሓራ ነውፅ ኣነዚ ምንታይ እዩ ዝደልዩ መለካ መጀመርታ ንዘረደሳ ሓቂ እንታይ እዩ ዝበሃል ሓራ ከውፅ ኣለኒ ሓራ ውፅአ ናብታ ናተይ ተተኩረ ኣለኒ ብዙሕ ዘነፋት ኣሎ ብዙሕ ዕንቅፋት ኣሎ ብዙሕ ሳያት ኣሎ ብዕልዕልቲ ከም በዓል እንታይ እዩ ዝበሃል ግን ንምኩሎም ኣይኮንኩም ዝፀርፍ ዘለኹ ንዝቃወም ዘለኹ ነቶም መብዛሕትኦም እዮ እንታይ ዝበሃል ምስል ኣሎ ሕማቅ ዘበን እዚ በዓል ጋዕሳ ኣለዋ ዝበሃል ምስል ኣሎ ንስ ከዓ እንታይ ሕጂ እቲ ጋዕሲ በይ ዘሎ እቶም ሰብ ጋዕሲ መን እዮም ኮይኖም ዘለዉ ኣብ ፓልቶክ ዝውዕሉን ዝሓድርን ዘለዉ እዮም መብዛሕቲ እቲ ዘምፅዎ ዝምህር ዝጥርንፍ ዘተሓቋቁ ዘይኮነስ ዘባእዝ ዝፈናጠሕ ክራ እዩ ንሱ ከዓ ንኡ ከመኒ ዝምውሎ ዘብሎ ዘካይዶ ቤንዚና ዘእትወሉ ናብ ሓዊ ኢሳያስ ናይ ኢሳያስ ንሰዓብትን እዩ ስለዚ ንሕና መጀመርታ ብብልቀ ሰብ ደረጃ ንገዛ ርእስና ሓራ ነውፅእ ክትጥረፍ ከለና ክዋረድ ከለና ክንጠቃዕ ከለና ታን ፍሉ ዝዓዲ ዝኳ ፊዚካሊ ኣየብሉናን እዮም ምክንያቱ ዓዲ ሕጊ ስለ ዝኾነ ግን ዝፀርፍን ከለን ኣየብለናኒ ጥራይ ግን ኣብታ ዓላማና ነተኩር ሕጂ ግ እንታይ እዩ ዝኸውን ዘሎ ነቲ ህዝቢ እንታይ እዩ ዘሊ ዘሎ እናበልና ኣብ ክሊ ነማልእ በቲ ንሕና ንደልዮ ኣብ ህዝቢ ኢምፖስ ክንገብር ከለና ህዝቢ ከዓ ረዚስት ይገብር ኣሎ ውጭ ኖርማል ስለዚ ንገዛ ርእስና ሓራውጢና በቢ ከተሙ ኣብ በቢ ከተማና ዘሎ ነብሎ እቲኦም እግዚኣብሔር ፅቡቅ ንገብሩ እግዚኣብሔር ዘይመርሖም ኣሕዋትና ከዓኒ በቢዕሎት ሕጂ ዓብዪ ስምናሃዊ ሕጂሕጂ እውን ውድባት ይፈጥሩ ኣሎ ስለዚ እዚኣቶም እቲ ህዝቢ ኣብ ቅድሚ ህዝቢ እቲ ናይ ያኣክል ናይ ማስ ሙቭመንት ካልሲ ሓደ እዩ ንሱ ከዓኒ ናቱ ኣብ ናይ ህዝቢ ቃልሲ ስለ ዝኾነ ተስቲኡ ስለ ዘሎ ህዝቢ ኣብ ተስተ ህዝቢ ጠጠው ኢልካ ጠጠው ከብሎ ይክእል ኢኻ
حجت عن تعد جلاتهم نابنا قس نابلو ناس عرنا يوم الزغيت خوديو فريو نرين لنا بس عاد هواتنا ثمالي أبي أنتارنا جبر دوبسي نبزنا جوين جبرلو عين تقم أما قال عين زارب عين تعرف زيكا أبي إزبز نحلو بعد إتياس النامبر برو أبنا يفعل تاكي لذي على ما نحن تفكرنا غن عواتنا ترى بالليين أني يأكل موبمنت أما ترى إشو خمز عوات مغنياتو نهزبي قلسي نهزبي دليس لزخوني أتا حانتي نعي قي مهان زلا أزانا شدش تورحي نعي قيزي قم مدب زحف كلا مغنيات كميا أي برهات اللي ينبزوحي مغنياتو نتاي مسلكا أتا ماني الرئان دي يعزبو كلنا تعزبكو أنا هامن كأز عمل نبي زخون يقول زبله خدي شوف سايد الله أمر الله ساخد مر كله شيء كل شيء كاب فنتيح كان ده كنا سايس رأيو سايد تهان تهان تاتا يقول جدار كبر زو علم باري بس عاد يجي شيء بس نابله نافسي خنوع من قديم زبطن خي زبطن فلازي نبي نبي زالله شيء كم يقدر كاب حبار نعرها نما حشات قصي قالوا نحن غاب ثلاثة إنسات فزلنا أمبري فساتي فنا نتيز بدل دلوا يقال نابلنا نتيز مؤد قبر دلوا غاني فسفان نهابنا نما بقصنا سنو عازم سنو فتن قول كسب درجة منهم جزيه وسطا شدي صور عجوال كلها غاني ارتا كان مجمر تاب ختمة دياتي جمر نأطا ختمة نتي هستي لا تقولوا أستاي أبي يكون كما كنا من عوات أستاي كان يعني يعني السمروي كان يعني بحن طوعي كنت أنا كانوا كتمات أتفونتي كنت أنا إشيات بحن طوعي كنا أنا ودبي بلنا جاي ودبي بلنا حبيب بلنا إشي بلنا من إشي بلنا أسلم أي كريستياني بلنا كل قاعد خطينه وأشيعه وعي لذي from almost day one كاتل is ahead of everything in the world في بناء ترنابي. فلازي تاب حانتي تتبعنا بيقل كيفنا تاخد امانا نحن بن منهم ايكو جناني عم غنياتو في امن التقنازة امنو تاب حانتا تأكبوا ما راح تقوم روسي بلناني رو نحن غاني نو بحانتا دي نحن دي كتاجع سبستاجع عجبا اكتبنا كن مرت انا غال ناسو وايد ويستات الفورنات انا نتينا دون جوجل ممرحين هاتيقنا أبدلنا أبدلنا كوينا لنا فلازي أبدتا ختمة هم تطرنا بغتمة مطرنا نحن تطرمنا تهزمي نحن فينا نقول له هاني ثلاثة قباب أقريبا له فما يقرنا بكتو شعر غامنا فلا ثلاثة قباب نتا ختمة نتا ختمة ديموغرافيك ان جيوغرافيك تالسيد هاني بناي عدمي فرسنال لترقيركا أفري هاوس هول هاقر تفعلنا هزيت أن نصلو إلنا نافسا ملي تختم حاجة غي قدفكا إسايا ترى إنام بركون جوال فوقهم وبعالتو تقام تي دقفتي وبعالتو جبهال نقريا نفس وقف إرطاو تختم أخوهم جب دابة سبلي أخوهم خبوة فتنو تا جب دابة غيركم عدم هو أي مجلو بس أي دمتني تغال أي تغا دي جيوغرافي كله نتايا ختمة أبحموشة مغلا North, South, East, West, Central. أبوها نوسان شما قلوا فيركا أبتي قدا قدا دير غبكا يو بوزي عقبكا يو بوزي اسمع غايو بأخاخد تطنيها تحان تغاني ديموغرافيكيها أبحثر تغل تغاني قول جيلو تغاني نايد نفس وقف كتما نسغا محبر تمهارو محبر تراك درايبر محبر لكانسيو كون دا بالجروب الناقبر كان حثر تغل تغل بدن تلسيسيان فتن ماني بكالو كيف بدن كاقل Don't tell me cannot do. There is nothing that you cannot do in this world. Nothing. Nothing to be impossible of the alam. Everything is possible. But you got to know how to do it. I don't know if you can do it. Absolutely. كيف فتنا كيف فتنا عجل؟ لا. أوكي. عند فتنا عندنا خير دلنا. جينا مثالي.
ኣብ ኣሜሪካ 35 ሃገራት ከተማ ስተይት ዝነበርኩም ሕጂ 38 39 ገፅኩም ቀሪብኩም ኣለኹም። ኣብ ካናዳ እውን ከምኡ 12 ዝጀመርና ሕጂ ስጋ 15 16 ከተማታት ብከተማታት እንዳጠርነፍና ከይዳ ኣለና። ማላ እኳ እቲ ጉዕዞ ቀስ እንዳበለ ከይዱ ይኹን እምበር እቲ ናይ የኣክል ምንቅስቃስ ብጣዕሚ እንዳበርትዕን እንዳዓዘዝን ከይዳ ኣሎ። ከምዚ ሕጂ ክትብሎ ዘለካ ሕጂ ንምሳሌ ንሕና እንተ ዳ ኩላና ብርትዕና እሞ ኣብ ሓደ ምርርዳእ በፂሕና ብኸይነመ ዓይነት መንገዲ ኢና ነዚ ዘሎ ስርዓት ክንኣልዮ ንኽእል። ገለገለ ሰባት እንታይ ይብሉ ኣለዎ መሲልካ ንብጎነፅ ኣብ ስርዓት ብጎነፅ ብሉ ገለገለናኻ እያ ኣይኮነን ህዝብና ረዲእና ብዲሞክራሲ ኣገባብ ብሰላምነት ሃገር ሓርነት ክነውፅእ ኣለና ዝብለ ዘራርባ ኣሎ። ኣይና እዩ ትቁኑዕ ትቁኑዕ ክልተ ሳ ኣሎ ክልተ ሳ ክርበልካ ሓንቲ ሳ ዝበልኩ